بسم الله الرحمن الرحيم. اولا بعد كاع مرحبا بكم انتم اللي جيتونا. وانا لي 5 عيمان ضريك ساكنة هاوي الشراويط مع الحنوشه ومع الفيران ومع التهميش ومع حشاكم الكلاب ومع زغران ومع هذا الشيء كامل. لي 5 عيمان ساكنة معاهم هون، ما مسول عني رقاش ولا غادير فيا حد ولا مسول عني حد، وها ما عرفت كان من الدولة والله ماني منها، وبغيتهم الى عدت ماني منها يمرقوني شهر دولتي لا حاسبني منها نعيش فيها وفوت فيها الباقي من زمني. أرايك أنا تكرفيص على حد، المجاعة على حد، الويل على حد، شين السعد على حد، العرية على حد. جاتني الريح طيرت لي الخويمة راهي مينطاتي لحقوا الميلح جبرتهم غابيلة فم وداتهم، ميعينات جبرتهم القبيلة فم اللي وداتهم. هذه راهي ما حياة بنادم وسط دولته، مرا متهرسة راعي عكاكيزي راعه ما حد عنك. شفتوا العكاز، عكازين اللي راهم عندي هون مكسورة واقعه لي حديثه، فهذا دون طنطان شوي وخالية خيمتي وذرايع، ولا عندي وكيل ولا شراب ولا حبيب ولا رحيم، كل شيء عذاني. هذا اسبابه شنو؟ الانتخاب. الرايس الجلالي قال عني ما زرقت عليه وقطع عني 10,000 كان يعطيها لي 5 عيمان هذه قطعها عني، وقال لهم عنها ما ينفعها شيء إذا ما طاح لها من الغمار، الغمار قاعد يطيحون منه حجار غير أنا ما راهم. سمعت هذه هي الرواية. راني في شين السعد وراني في الجوع يا الدولة يا صحافة يا الرواس، راني في الجوع والتكرفيص والويل وشين السعد. هذا أنا فيه حياتي، هذه 5 عيمان مشات من حياتي في الويل الكحل، الجوع، ما عندنا شي نصبوه، ما عندنا شي نشربوه، ما عندنا شي ناكلوه. هذا شنو؟ الانتخاب، ينعرج جد الانتخاب، انتخاب الناس كاع ما امرأة مكسورة ما نضل كاع نحكمها واخا تبطني نمسح بلد خبطتها ونقوم ماشي، إذا ما نفعتها ما نضرها. هو ضرني فوقاني من المضرة، وراني واعدة محمد السادس على كراعي، على كراعي ماشية من هون لا الفدرايتي وانت ماشية مع الشانطي عملني فوت 3 عيمان ما لحقت الرباط الى عاد في عمري. وهذا راني قايلته وقايلته وراني مناظر وراني لهي نعتصم وراني لشيء سعدي، والله ننتحر والله نكب على راسي المزوت لصانص. هذا باش يضحكوا الرواس ويضحك ذا الشيء كامل. العاد زين عندهم انا لهي نعدلوا خليهم تكمل الفضاحه. منين ننحرق انا يحرقني ليسانس حق خليه الفضاحه يلبسوا الدراري وضريك. انا بالله بشرع عنده حقي نازله فوق هاي القويره مغربية وساكنه فوق هاي القويره مش عايدة هي، وراعني عايشه عيشه قالوا جيل جيلاله الدبانه في البطانة، هذه هي عيشتي. ضريك حقوقي في السماء حقوقي في التراب. 5 عيمان من حياتي ضاعت، باقي حقي باقي الكرطيات باقي باش نعيش لين نموت. ما خدمت ليت ماني خدام مكسورة، كنت نعدل نمارس الجمعيات، كنت نمشي شورى نمشي مع الجمعيات للتل. هذه 5 عيمان ما تليت نمرق منهم، صافي الرب واحد والشور واحد مكسورة، ما نقد نطلع في الحديد، ما نقد الصحة نعدل شيء وهو شنو حتى غراف نشربه من الماء الى ريتو ما نقد نوصلوا. وضريك انا بالله وبالشرع، انا بالله وبالشرع، انا بالله وبالشرع يجيبوني الملك وجع لها على الدول وجع على المغرب الخيرات الياسرة. انا ما ريتها ما شفتها. وثانيا مولي هذه الدشره ما راهي لا 52 دار، لا يقول لكم 400 دار ولا 500 دار، 52 دار اللي ساكنة مستقره في تلمزونها هي قد السكينة. ضريك انا يجيبوا لي حقي من السماء والله من التراب، وهاول العمال ضاعوا يجيبوهم لي إلا بغاو وإلا ما بغاو راني انا هما كبوا وتكركبين نموتوا. الناس سعادة العامل هذا اللي جا جديد طامعه فيه الخير وسامعه عنه الخير. سامعه الناس تشكروا وباغي تجيني ويشوف حالتي ويشوف سكنتي ويشوف الحالة اللي انا فيها. والخيرات العالم شبع منهم وانا ما فضقتهم ولا. وغريك انا راني مطالبه السيد العامل، عامل الطنطان اللي ما خيرت به وجابوه نهار الجاء مغير المنكر ومغير المسائل المخاسر. وضريك راني باغية العامل، باغية العامل يجيني، باغية العامل يجيني وتوفوا هذا والسلام.